أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. Yesterday I asked all of you to write these answers. So a student has sent me these answers. I will check her answers now. Let me open the answers. These are the answers. Okay. كم يوما الدراسة في الأسبوع؟ الدراسة خمسة. What is خمسة after like the studies are five in the week? Sir, it is Five is what? Five is day. no خمسة أيام. أيامين. Okay, sir. So tell me the answer again. Okay, الدراسة خمسة أيام في الأسبوع. متى تلال ثلاث يوم الخميس ويوم يوم الجمعة نت البيا الثلاث اوكي يوم الخميس ويوم الجمعة. جمعة. اوكي What is the answer here? العطلة يوم الخميس ويوم الجمعة. واني وغالب يدرسان الثقافة الإسلامية. Spelling of ثقافة is not correct. اللغة العربية strong والحاسوب والعلوم والرياضيات. The correct spellings are written in the chapter. You can check from there. اوكي سر. متى تبدأ الاختبارات؟ الاختبارات if you write اختبار then it is يبدأ, and if you write الاختبارات then it is تبدأ. So for singular it is يبدأ, for plural it is تبدأ. Always, sir. Like, this is al-ikhtibar, so it will be yabdaw. It is singular plural. So if you write al-ikhtibar, which is singular, then you will write Okay. yabdaw. If you write Okay. plural al-ikhtibarat, then it is tabdaw. Okay, sir. So And I in have to this correct this. case, you better write al-ikhtibarat, plural word. Okay, then Tabdo is okay with that, sir. Yes. Okay. So, spelling of utla is not correct. This is correct. Okay, sir. Utlatu. Saf, I think they were outside the class. So you better say fil madrasa. What is the Fil correct? madrasa, okay. Fil madrasa. And then we had another student who also sent these answers. Here are the answers. So, كم يوما الدراسة في الأسبوع؟ الدراسة خمسة أيام. العطلة يوم الخميس ويوم الجمعة. الثقافة الإسلامية لغة الرياضيات الصبح في شهر شعبان وتجمع الله في شهر رمضان. العطلة السنة عند اللوحة. This answer is also correct. Only Alif Lam is missing here. أين المعلم؟ He didn't write the answer for this one. الوحدة السابعة. Seventh unit. الدراسة study. الدرس السادس والخمسون. 56th lesson. So الحوار الثاني. Second dialogue. انظر واستمع واعد. Look and listen and repeat. ندى. السلام عليكم. Peace be upon you. Ilham wa alaikum assalam and peace be upon you too. Ismi Nada. My name is Nada. Ana Suriya. I am Syrian. Ismi Ilham. My name is Ilham. Ana Saudiya. I am Saudi.
أنا طالبة في جامعة دمشق. I am a student in Damascus University. أنا طالبة في جامعة أم القرى. I am a student in أم القرى University. This one is in Makkah, Holy City of Makkah. في أي كلية تدرسين؟ In which faculty are you studying? أدرس في كلية التربية. I am studying in the Faculty of Arts. وفي أي كلية تدرسين أنت؟ And in which faculty are you studying? أدرس في كلية الطب. I am studying in Faculty of Medicine. سأكون مدرسة إن شاء الله. I will become a teacher إن شاء الله. وسأكون طبيبة إن شاء الله. And I will become a doctor إن شاء الله. زارش عبد الحكيم السلام عليكم. وعليكم السلام سارة. عبد الحكيم you are first student and Sara you are second student. السلام عليكم. الكتاب الأول. Please start. Can you hear me? Repeat what you hear, okay? الوحدة السابعة. I think he has some internet problem. اوكي. الوحدة السابعة. الدراسة. السلام عليكم. وعليكم الدراسة. الدرس السادس والخمسون. الدرس السادس والخمسون. خمسون. الحوار الثاني. الحوار الثاني. انظر واستمع. انظر واستمع. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام. السلام عليكم. وعليكم السلام. عبد الحكيم you will read the sentences of Ilham only, okay? Okay. اسمي ندى. أنا سورية. اسمي ندى. أنا سورية. اسمي إلهام. اسمي إلهام. أنا سعودية. أنا سعودية. أنا طالبة في جامعة دمشق. أنا طالبة في جامعة دمشق. أنا طالبة في جامعة أم القرى. So, Star, which one am I reading? You are Ilham. Read the Ilham sentence. Okay. Ismi Ilham. Ana Saudiya. Ana talibatun. Fi jami'atin. Ummi al-qura. Fi ayyi kulliyatin. Adrusu fi kulliyatin. أدرس في كلية التربية وفي أي كلية تدرسين أنت؟ تدرسين. تدرسين أنت؟
سأكون مدرسة إن شاء الله. أوكي، سأكون مدرسة إن شاء الله. مسألة Yes, complete sir. the remaining dialogue everything. The Nida, right, sir? Yes. أدرس Okay. في أنا كلية التربية. أدرس في كلية التربية. وفي أي كلية تدرسين أنت؟ وفي أي كلية تدرسين أنت؟ أدرس في كلية الطب. أدرس في كلية الطب. سأكون مدرسة إن شاء الله. سأكون مدرسة إن شاء الله. تن أوكيسا مدرسة إن شاء الله. سأكون طبيبة إن شاء الله. سأكون طبيبة إن شاء الله. ياسيني Yes. you are first student Okay. cool السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته you are second student أوكي. السلام والآن عليكم جاء دورك وعليكم السلام. you both first listen the audio انظر أوكي. واستمع وأعد انظر واستمع وأعد. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام. وعليكم السلام. اسمي ندى. اسمي ندى. أنا سورية. أنا سورية. اسمي إلهام. أنا سعودية. اسمي إلهام. أنا سعودية. أنا طالبة في جامعة دمشق. أنا طالبة في جامعة دمشق. أنا طالبة في جامعة أم القرى. أنا طالبة في جامعة أم القرى. في أي كلية تدرسين؟ في أي كلية تدرسين؟ أدرس في كلية التربية. أدرس في كلية التربية. وفي أي كلية تدرسين أنت؟ وفي أي كلية أي تدرسين؟ أي كلية تدرسين أنت؟ في كلية الطب. في كلية الطب. أدرس في كلية الطب. طب سأكون مدرسة إن شاء الله. سأكون مدرسة إن شاء الله. سأكون طبيبة إن شاء الله. عبد الحكيم السلام عليكم. وعليكم السلام you are first student جيون هيكا
السلام عليكم ورحمة الله. وعليكم نعم. السلام ورحمة الله وبركاته. سامية، you are second student. أوكي سار. الكتاب الأول، الوحدة السابعة. Repeat. الكتاب الأول، الوحدة السابعة. الدراسة. الدراسة. الدرس السادس والخمسون. الدرس السادس والخمسون. الحوار الثاني. الحوار الثاني. انظر واستمع. انظر واستمع وأعد. السلام عليكم. سارة. السلام عليكم. سوري. So Yes. Samia, you are first and Sara, you are second. السلام عليكم. السلام. وعليكم السلام. اسمي ندى. اسمي ندى. أنا You better use طالبة. your own name here. أوكي. اسمي ندى. أنا سورية. أنا سورية. اسمي إلهام. أنا سعودية. اسمي إلهام. أنا سعودية. أنا طالبة في جامعة دمشق. أنا طالبة في جامعة دمشق. أنا طالبة في جامعة أم القرى. أنا طالبة في الجامعة أم القرى. من الكرة. أم القرى. في أي كلية تدرسين؟ كلية تدرسين. أدرس في كلية التربية. أدرس في كلية التربية. وفي أي كلية تدرسين أنت؟ ماذا يريد؟ Yes. وفي أي كلية تدرسين؟ أدرس في كلية الطب. أدرس في كلية الطب. سأكون مدرسة إن شاء الله. سأكون مدرسة إن شاء الله. سأكون طبيبة إن شاء الله. وسأكون
طبيبة سوري سا طبيبة إن شاء الله. اوكي it'll be سأكون Yes. بس اوكي بس أكون طبيبة إن شاء الله. ياسيني. You are first, Miss Hood. اوكي You اوكي are second. Start. اوكي السلام عليكم. وعليكم السلام. اسمي نداء، أنا سورية. No, no, you are اسمي Yasini, not Nada. نداء. You are Yasini. My name is me, Yasini. اوكي. أبنا نيم لنا. Yes. اسمي ياسيني، أنا أفغانية. Afghani. For male, we say أفغانية. listen. For male, we say Afghani. For female, we say Afghaniya. Okay. أوكي. اسمي ياسيني، أنا أفغاني. أفغاني. Yes. اسمي حور، أنا باكستانية. أنا طالب ألا أنا طالب في جامعة أفغان كابل. اوكي في جامعة كابل. أنا طالبة في جامعة أم القرى. في أي كلية تدرسين؟ أدرس في كلية التربية. وفي أي كلية تدرسين أنت؟ تدرس أنت ميل. تدرس أنت. تدرس أنت. أدرس في كلية الطب. سأكون مدرسة. مدرس سأكون أن مدرسة إن شاء الله. وسأكون وسأكون طبيبة إن شاء طبيب طبيبا وسأكون طبيب إن شاء الله. طبيبا طبيبا وسأكون طبيبا إن شاء الله. زارش عبد الحكيم. مستاذ You are first student. Ali Sher Ibrahim. اوكي السلام عليكم ورحمة الله. Wa alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. You are second student. Start. اوكي السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. أنا حكيم، اسمي حكيم، وأنا غانية. غاني ميل غاني. نعم وأنا غاني. أوكي. اسمي إبراهيم، أنا نيجيريان. نيجيري. نيجيري. أنا طالب. في جامعة. قال يسوع كان يسينيو سوري. أسأل إن كان يدسكوس كان يسينيو of them. Okay, you can use any name, no problem. I am a Taliban. Assalam. Your sound is breaking. I can't hear you. Okay, next student. Ali Sher Ibrahim. Ana talibun bi. Ana talibu fi jami'at fi jami'a al fi jami'a Nigerian. Okay. Nigeria. Nigeria. For Jamia, Nigeria.
Okay, next. هجرية. Okay. في أي كلية تدرس؟ في أي كلية تدرس؟ في تدرس لغات عربية. أدرس في كلية اللغة العربية. أدرس في يتي لغات عربية. وفي أي وفي أي كلية وفي أي كرات أنت تدرس؟ أدرس في كلية الطب. في كلية سأكون نعم سأكون تقول إن شاء الله سأكون مدرسا إن شاء الله. وتقول مدارس إن شاء الله Next word سأكون وسأكون طبيبا إن شاء الله. okay. يوم أقوم بيقوم هواوي واي 7 سارة answer this. What is كهوة answer? كهوة first one تفاحة تفاحة حليب خبز بيض بيضة بيضة البنات البنات يجرين يجرين البنات يجرين they are both ما cooking تطبخان؟ طيب next سيارة سيارة دراجة كلب صحيفة كت جواد الرجل يقود سيارة رجل يقود سيارة. الولد الولد يمشي. يمشي البنت تجري البنت تمشي. الامرأة تقود السيارة سيارة. ياسيني what is the answer؟ المرأة تجري we don't have this option. الامرأة تجري we don't have this option here. choose from these four options. المرأة تقف تقف means standing. تقف تمشي المرأة تمشي تمشي تمشي. تمشي next but there was no which option. The woman is walking. المرأة تمشي. The second.
هم يأكلون تفاحة. هم يأكلون تفاحا. هو يقود سيارة. المرأة تمشي. The man is walking. The woman is walking. المرأة تمشي. هي تقرأ كتابا. هم يأكلون تفاحة. هم يأكلون تفاحا. هو يقود سيارة. هما يقرؤون صحيفة. هم يأكلون تفاحة. هم يأكلون تفاحا. هم يقرؤون صحيفة. هما يقرآن. هما يقرآن صحيفة. هي يقرؤون كتابا. تقرأ. هي تقرؤون كتابا. تقرأ. وهو تعود سيارة. يعود سيارة. هي يقرأ كتابا. تقرأ. هو تقرأ كتابا. هم يقرؤون الصحيفة. هما يقرآن. ويقرؤون